لیں جی جناب، سامنے آ گیا ہے ٹریکٹر اور ہمارا چیلنج ہونے والا ہے۔ پوچھتے ہیں کہ بھائی کوں کیسا لڳے ساݙا اے چیلنج؟ تیرے نال چیلنج شیطان دا کم، اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ دوستو، ساکوں اڄ ملی ڳئی ہے ہک چیلنج ویڈیو۔ چیلنج ویڈیو کیا کیتے؟ ساݙے پیارے دوست، ساݙے پیارے بھائی منتظر سحر صاحب نے ساکوں اڄ کیتے ہک چیلنج۔ سامݨے ساݙے علاقے دے وچ تہاکوں پتہ ہے آئے ودن مشینریاں بہت زیادہ، ٹریکٹر آئے ودن۔ ہک ٹریکٹر ایسا ہے تے منتظر بھائی نے آکھے کہ اگر توں ایکوں چلا گھدا تاں ول تہاݙے واسطے انعام ہوسی۔ ہک یعنی کہ چیلنج کیتے سی۔ تاں اڄ ہے چیلنج ویڈیو، اگر اے چیلنج میں پورا کر گھدا تاں ول منتظر سحر ساکوں کیا انعام ݙیسن، او ول بعد وچ آپاں ݙیکھسوں۔ فی الحال آپاں ڄلدے ہیں، او چیلنج کوں پورا کرینے، تیاری کرینے اوں چیلنج دی۔ منتظر سحر صاحب کوں ملدے ہیں کہ انہیں کیا سوچ کے ساکوں اے چیلنج ݙتے، او کیوں ݙتے، تے ول اساں وی اوندا چیلنج منیندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ دوستو، ہݨ میں اے ڳالھ کردا کھڑاں کہ میں ایں ٹریکٹر کوں چلاوݨے، روسی ٹریکٹر ہے سئیں، اتھاں ساݙے علاقے دے وچ آیا ودا ہئی۔ تو چیلنج ݙتے منتظر سحر، ڄلدے ہیں۔ کیا پتہ ہݨ میکوں ٹریکٹر ݙیون یا نہ ݙیون، بہرحال او میݙی سر دردی ہے، تاں میں انہاں نال کریساں۔ اگر میکوں انہاں ٹریکٹر ݙے ݙتا، اگر نہ ݙتا تاں ول میں اے چیلنج ہر ویساں۔ بہرحال اے نہیں کہ پہلے ونڄ تے انہاں نال مک مکا کریساں، میاں میکوں ٹریکٹر چلاوݨ ݙیو۔ نہیں، انہاں سامݨے آوݨے، لائیو انہاں کوں آکھݨے، میاں میکوں ٹریکٹر ݙیو۔ اگر انہاں ݙے ݙتا تاں میں چیلنج جیت ویساں، اگر نہ ݙتا تاں ول چیلنج ہر ویساں۔ ول صاف ظاہر ہے ہرنا ہی ہے۔ تاں ہݨ ڄلدے ہیں، منتظر نال ڳالھ کرینے، اوندے کولوں پچھدے ہیں، میاں تیں کیوں چیلنج ݙتے اور کیا سوچ کے ݙتے۔ تے اے آ ڳئے سئیں ساݙے کول منتظر سحر صاحب۔ جی ثنا جناب، آپ نے ہمیں آج چیلنج جو دیا ہے اور کس بنا پر دیا اور کیوں دیا ہے؟ اصل میں ہمارا چیلنج دینے کا مقصد کہ جو آپ کے ویور ہیں ان کو تھوڑا سا ہم مثلاً کہ انٹرٹین کریں، تو آپ ڈیلی ایسے بڑے مارتے رہتے ہیں، ہم نے کہا چلو آپ کے بھی چیک کرتے ہیں آپ میں کتنا دم ہے، آپ مثلاً اپنا چیلنج کتنے لیول پہ ہیں، کتنے پہ نہیں ہیں۔ آج جو ہم نے آپ کو چیلنج دیا، وہ ہم دیکھتے ہیں، ساتھ ساتھ آپ کو دیکھتے رہیں گے کہ آپ چیلنج صحیح کر رہے ہیں، کسی سے پوچھ تو نہیں رہے، اپنی مرضی سے چلانا ہے، کسی سے نہیں پوچھنا۔ جو ہمارا چیلنج ہے کوئی نہیں بتائے گا آپ کو، آپ نے جا کے اکیلے اس کو چابی لگانی ہے، سارا کام اس کا آپ نے خود کرنا ہے، کسی سے نہیں پوچھنا۔ اگر تو آپ نے کسی سے پوچھا تو آپ کا چیلنج ایکسیپٹ نہیں ہوگا۔ ٹھیک ہے جی، انشاءاللہ جی ہم یہ چیلنج آج پورا کریں گے اور گاڑی کا پتہ کرتے ہیں کہ گاڑی ادھر کھڑی ہے سامنے، اور جا کے وہ گاڑی چلاتے ہیں جی۔ تے ہݨ تساں چیلنج ساکوں ݙے ݙتے، انشاءاللہ اے چیلنج اڄ بھرا تہاݙا ایکسیپٹ کیتی کھڑے اور کمپلیٹ کر ݙیسو تو بہت بڑا انعام ملسی۔ بھائی جان، اے چیلنج اساں کمپلیٹ ایویں سمجھو کر گھدا۔ پبلک دے اُتے تو انعام ݙتا سی۔ انشاءاللہ، انشاءاللہ جی، ضرور ضرور اساں اے چیلنج ایکسیپٹ کیتے اور انشاءاللہ ایں چیلنج کوں پورے پائے تکمیل تک پُچیسوں انشاءاللہ۔ اے کہ تہاݙے بھرا کوں ملے، پہلی دفعہ زندگی چیلنج ملے، تے ایں چیلنج کوں انشاءاللہ آپاں ایکسیپٹ کیتے اور ایں چیلنج کوں پورا کریسوں۔ جنہاں حالی تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا لائک، شیئر، سبسکرائب، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تو ول میں اُدوں چیلنج گھن گھدے بھائیاں کوں، جمعۃ المبارک ہے اڄ۔ پہلے تو تمام دوستاں کوں جمعہ مبارک۔ ڄلدے ہیں، جمعہ پڑھدے ہیں، اوندے بعد گݙی والے نال ہی ڳالھ کیتی، کیونکہ گݙیاں حالی تک پتہ ہے فیلڈ دے وچ ڳیاں ودن، فیلڈ وچوں آسن ول انشاءاللہ گݙی the challenge پورا کریسوں۔ فی الحال ڄلدے پئے ہیں، جمعہ پڑھدے ہیں۔ وچ اڄ پاݨی ہے ہی کائنا، ول وضو کیتے سے شفیع صاحب دے دیرے دے اتوں، تو وضو کر گھدے سے۔ شفیع صاحب تک پتہ دیرہ حالی بند ہے، شفیع صاحب ڳئے ودن عمرے دے ادائیگی تے، تے ہݨ وضو کر تے ڄلدے ہیں مسجد، نماز ادا کرنے جمعہ۔ اس جمعے دے آپاں آ ڳئے ہیں تے جمعے تک پتہ ماہ رمضان ہے، اوں ویلے تے بڑی عوام آندی ہے، لیکن ہݨ عوام بہوں کم ہے کیونکہ سیزن چلدا پیا، تک پتہ گندم دا۔ تے اڄ بالکل مسجد وچ عوام کم ہے۔ تاں پہلے اللہ دا کم کرنا چاہیدا ہے، آوݨا چاہیدا ہے، جمعے دی نماز ادا کرنی چاہیدی ہے عوام کوں۔ اللہ سئیں جمعۃ المبارک پڑھے سے، جمعۃ المبارک پڑھ تے آ چکے ہیں واپسی دکان دے۔ دکان دے معاملات تھوڑے جیہے ݙیہدے ہیں، کیونکہ ول چیلنج تہاکوں پتہ ہے، ول چیلنج پورا کرنے۔ لیں جی جناب، سامنے آ گیا ہے ٹریکٹر اور ہمارا چیلنج ہونے والا ہے کمپلیٹ۔ ہم پہنچنے والے ہیں ابھی ٹریکٹر کے پاس اور چلاتے ہیں ٹریکٹر۔ لیں جی، چیلنج ہم کمپلیٹ کرنے جا رہے ہیں۔ ہم جا رہے ہیں گاڑی پہ، گاڑی چلانے کے لیے۔ جی تو دوستو، دوستو، ہم نے یہ گاڑی بالکل آج چلا دی ہے، اپنا چیلنج پورا کر دیا ہے اور ہم اترنے لگے ہیں نیچے۔ اور سامنے بھیا صاحب کھڑا ہے، اس کو جا کے ملتے ہیں۔ بڑی مہربانی سر آپ کی، آپ نے ہمیں گاڑی چلانے کو دی۔ الحمدللہ دوستو، چیلنج کمپلیٹ کیتا ہے، چیلنج کمپلیٹ کر کے تے ہݨ ڄلدے ہیں آپاں منتظر سحر کول تے اوندے کول ڄلدے پچھدے ہیں، میاں جیڑھا تاں چیلنج ݙتا ہئی، او تاں اساں کر گھدے کمپلیٹ، ہݨ تیݙا اڳاں کیا ارادہ ہے؟ سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں منتظر سحر دی دکان دے اتے، تے اے کھڑے حالی دکان دے اتے کھڑے تے ایندے کول اساں پہنچے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، پیارے بھائی، کیا حال ہے؟ پیارے بھائی، الحمدللہ ٹھیک، آپ سنائیں بھائی؟ یہ بھائی کول آ ڳئے ہیں اسیں۔ تے بھائی جیڑھا کل ساکوں چیلنج ݙتا ہئی، اوندا اساں ایکسیپٹ کیتا سے، الحمدللہ۔ تے بھائی کولوں وی پچھدے ہیں کہ بھائی کوں کیسا لڳے ساݙا اے چیلنج؟ تیرے نال چیلنج شیطان دا کم، اللہ اکبر۔ اساں اے چیلنج کمپلیٹ تہاݙا جیویں تساں ساکوں آکھیا نا، اساں اوں کولوں ودھ کے چیلنج کمپلیٹ کیتے سے۔ تے ساکوں حالانکہ یقین کرو، ٹریکٹر، کہیں کوں روکݨا رستے دے وچ، اوندے کولوں ٹریکٹر گھنݨا، اے کوئی عام ڳالھ کائنا ہئی۔ اڄ اتنیاں وݙیاں گݙیاں کون ݙیندے، میکوں ݙساواں۔ بالکل۔ میں بھلا او ٹریکٹر چلا سڳدا ہامی، لیکن میں ول وی اوں بندے کوں روکے، اوندے کوں ٹریکٹر گھدے، او ٹریکٹر چلائے۔ توں خود اپݨے اکھیں نال ݙٹھے وی۔ لیکن ہݨ ایندے بارے توں کیا آکھسیں؟ تے ساݙی ٹریٹ۔ میں بالکل، میں نا چیلنج ݙتی، توں چیلنج جت ڳئے، توں انعام دا حقدار ہے۔ بالکل ہے کیا نہیں۔ باقی اساں اے نہیں آہدے جو ساکوں توں کوئی ٻہوں وݙا ٹریٹ ݙے، جو تیرا دل کرے، لیکن ساݙی خوشی واسطے توں کریسیں لازمی۔ یار کیا کوئی یار، چیلنج ݙے جے کھڑے۔ لیکن اے اساں نہیں آہدے ساکوں توں کوئی، مطلب، اساں کوئی قسم دی ڈیمانڈ نہیں کریندے تیرے کولوں بھئی، اساں آکھوں اساں ڈیمانڈ کریندے بھئی، ساݙا بھائی ساکوں کوئی ڈیمانڈ ݙیوے۔ چیلنج دا تہاݙا انعام ہی ویسے۔ او بسم اللہ الرحمن الرحیم۔ او چیلنج کرنے۔ الحمدللہ دوستو، ݙیکھو اساں پہلا چیلنج اساں جیت چکے ہیں اور ساکوں اے فرسٹ انعام ساݙا مل ڳئے۔ تے بڑی مہربانی، ہݨ ساݙے کول الفاظ کائنی، اساں کوئی الفاظ استعمال کروں یار۔ ساݙے کول ڈھسردے نے خیر۔ کہ اساں چیلنج ہار چکے ہیں، اساں جیت چکے ہیں۔ لیکن ساکوں خوشی تھئی ہے کہ تساں کوشش کیتی ہے، ایک مشکل ٹف چیلنج ہے، بالکل۔ پورا کیتے۔ اساں انعام تہاکوں حوصلہ افزائی واسطے ݙتا، میں کہ دورے چ 1000، 500۔ بڑی مہربانی سر۔ ہݨ اساں تہاݙے ٻئے چیلنج دے منتظر رہسوں، تساں ٻیا چیلنج ݙیسو تے اساں انشاءاللہ ٻیا چیلنج تہاݙا کمپلیٹ کریسوں۔ امید ہے دوستو تہاکوں اے ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہووے ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔